بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙینہوار ہے، 30 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 28 تاریخ ہے مئی دی، 14 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ رات رویت ہلال کمیٹی دا اجلاس تھئے چندر ݙیکھݨ دے واسطے، چندر پاکستان نظر نہیں آیا۔ اڄ چندر نظر آوݨ دا کنفرم ہے، لہذا ایں حساب دے نال عید تھیسے 7 تاریخ کوں، 7 جون کوں، میرا خیال چھݨ چھݨ آلے ݙینہوار۔ تگڑے تھیوو، تیاری کرو، اللہ تہاکوں خوش رکھے۔ اوندے بعد اڄ دے ݙینہوار پاکستان ایٹمی طاقت بݨے، دنیا دی ستویں، عالم اسلام دی پہلی ایٹمی طاقت۔ ایٹم بم کیا ہوندے، اے تے ہک علیحدہ موضوع ہے، ایندے تے ڳالھ ہی کریسوں کہیں ݙیہاڑے، تہاکوں ݙسیسوں سہی کہ ایویں منہ وچوں نکل ویندے ایٹم بم۔ اے کیجڑی مصیبت ہے، اے انہیں کوں پتہ ہے جیڑھے اینکوں جھیلی کھڑن یا جیلھے جھیلݨا پوسی۔ اللہ امان ݙیوے، معافی ݙیوے۔ پاکستان اڄ ناقابل تسخیر ہے۔ اساں اے ٻٹاں بݨیندوں، مذاقاں بݨیندوں، جنگ کوں ہک ایویں گیم سمجھیندوں۔ اوندی وجہ اے ہے کہ اساں کنوں ایہو ایٹمی طاقت ہے، ایں کنوں ہر کوئی ݙردے۔ اساݙے نال محدود جھڑپ سمجھ گھنو، محدود جھیڑا سمجھ گھنو۔ ایں انشاءاللہ تک کوئی نہ ٻدھیسی کہ پاکستان ایویں ہل وائے تے اینکوں ونڄ کریں تے کھا ویسوں۔ پاکستان دے دفاع کوں ناقابل تسخیر بݨاوݨ دے واسطے جنہیں جنہیں لوگیں اپݨا کردار ادا کیتے، اڄ دا ݙینہہ انہیں کوں سلام کرݨ کوں دل آہدے۔ پوری پاکستانی قوم کوں، بلکہ عالم اسلام کوں ایں چیز دی مبارکباد ہووے۔ ہک ٻی ڳالھ تہاکوں ݙساں، کل ہک خبر آئی پئی کہ سوشل میڈیا دے جیڑھے اکاؤنٹس ہن، انہیں دے وچ کروڑیں اکاؤنٹس the data جیڑھا ہے، او چوری تھی ڳئے۔ پاس ورڈ خاص کر ہیک کر گھدے ڳئے ہن۔ ہݨ اڄ پاکستان وچ ایڈوائزری جاری تھئی پئی کہ بھئی تساں اپݨے سوشل میڈیا اکاؤنٹس دے پاس ورڈ چینج کر گھنو۔ ہݨ تہاکوں اے حال ہووے پیا، تساں اپݨے اکاؤنٹس جیڑھے وی ہن، جی میل ہے تہاݙا یا یوٹیوب دے چینل ہن یا کوئی ٻئے کہیں قسم دے اکاؤنٹ ہن، انہاں دے پاس ورڈ تبدیل کر گھنو، او نہ تھیوے بعد دے وچ پٹیندے ودے ہو۔ ہݨ میں اڄ دی ویڈیو وچ ݙو معاشرتی المیے دا ذکر کریساں۔ ہک المیہ اے ہے کہ کل آزاد کشمیر دی ہک خبر آئی پئی، اوندے وچ ماء، سکی ماء اپݨے 12، 14 سال دے ٻال کوں گلاس دے وچ زہر پا کریں ݙتے اور اونکوں آکھے نے کہ زہر پی۔ ولا ماء ویڈیو بݨیندی کھڑی ہے، ݙو بھیݨیں نال ٻیٹھن، او اونکوں اکسیندیاں پئن کہ توں اے زہر پی چھوڑ، پی چھوڑ۔ زہر تاں نہیں اڄاں، اے گلاس وچ پاݨی ہے، جوس ہے، پتہ نہیں کیتے ݙتے نے، اینکوں پی چھوڑ۔ او ٻال پیندے، او ذہنی طور دے اتے تھوڑا جیہا معذور ہے ٻال۔ او زہر پیندے، اوندے بعد بے ہوش تھیندے، شور شرابہ کریندن، آپ ولا شور شرابہ کریندن، اونکوں ہاسپٹل گھن ویندن، جیڑھے ویلے ڈاکٹرز آہدن ایں کوئی زہریلی چیز کھا گھدی ہے تے لہذا او جاں بر نہیں تھی سڳیا۔ ہݨ لوگ ݙسیندے پئن کہ او ماء دا کردار ٹھیک کائنا ہا، اوندی کہیں ٻئے دے نال اٹھ ٻہہ ہئی، بد کردار قسم دی عورت ہئی۔ اے ٻال ہا تاں عقل کنوں مٹھا، لیکن 12، 14 سال دا ٻال ہا، آخر گھر اندے ویندے بندے کوں یا اماں جیڑھا کجھ کریندی ہئی او ݙیہدا ہوسی، ݙس نہ ݙیوے کہیں جاہ دے اتے، اونکوں راہ توں ہٹاوݨ دے واسطے آپ ہتھ دے نال زہر the glass ݙتے سی اپݨے پیٹ دے ڄݨے ہوئے پتر کوں، اونکوں موت دی وادی اچ دھکیل ݙتے سی۔ کیجڑا افسوسناک پہلو ہے۔ تساں خبریں سݨدے رہ ویندو کہ بھئی، ماء اپݨے ٻالیں کوں جیڑھا ہے قتل کر ݙتے، اپݨے عاشق دے واسطے، اپݨے اوٻے دے واسطے، اوٻے دے واسطے۔ اے مسئلے مسائل اندے رہ ویندن۔ اللہ امان ݙیوے، ساݙا معاشرہ پستی دی ہر حد کوں عبور کر ڳئے۔ ݙوجھا واقعہ ہے ٹک ٹاک ہک لڑکی کوں قتل کروا ݙتے۔ ٻہوں سارے افسوس اندے پن۔ میں ہی اے ݙسا ݙیواں کہ میں ایں چیز دی مذمت کرینداں کہ کہیں انسان دی جان گھن گھنݨ قطعاً ٹھیک کائنی۔ اللہ تعالیٰ اوں ٻال کوں جنت اچ جاہ ݙیوے، وارثیں کوں صبر جمیل عطا کرے۔ میں تھوڑا جیہاں دیوار دی اوٹ نال ول آیاں کیونکہ آندھی آ ڳئی، ہوا بڑی تیز ہئی۔ میں کہ ویڈیو کوں کمپلیٹ کر گھنوں۔ ڳالھ پئے کریندے ہاسے او ٹک ٹاکر دی، ٹک ٹاکر جیڑھی شودی مار ݙتی ڳئی ہے۔ اے اوندی I D ݙیہدے پیو ٹک ٹاک دی، ایندا ناں ہے تھل کی شہزادی۔ ایندے کوئی لکھاں دے قریب فالوور ہن، کوئی ملینز دے وچ، 3 ملین پتہ نہیں کتنا۔ ایندیاں لائکس ہن۔ اے مطلب علاقائی سطح دے اتے ڄاتی سنڄاتی ویندی ہئی۔ ایندا ناں ہے اقرا عظیم، ایندی عمر ہے 32، 34 سال۔ اے طلاق یافتہ ہے۔ اینکوں شوہر کنے طلاق تھی ڳئی، اللہ ڄاݨے کیڑھی بنا تے تھی ڳئی۔ ݙو ٻال ہی ہن ایندے، ہک ٻال ایندے نال کھڑا ہویا، تساں ݙیہدے پیو۔ ݙو ٻالیں دی ماء ہے۔ ایں فیصلہ کیتے کہ میں ٹک ٹاک دے اتے آوݨا ہے۔ ٹک ٹاک دے اتے آئی ہے۔ ٹک ٹاک دے اتے ایندے اکاؤنٹ تے ونڄ کر تساں ویڈیو ݙیکھ سڳدو، میں لا نمی سڳدا کاپی رائٹ ایشوز دے تحت۔ اچھا، اے نہر دے وچ دھاوݨ دیاں ویڈیوز، ٻیاں مختلف ویڈیوز، ایسے ایسے کپڑیاں دے وچ، ایسے ایسے اینگلز دے نال ویڈیو کہ جیڑھیاں قابل اعتراض آکھیاں ونڄ سڳدیاں۔ ہݨ تاں اساں لکھ اختلاف کر گھنوں، ساݙا ہک سوشل فائبر ہے، ہک لمیٹیشنز ہن معاشرے دیاں، ہک حد تک ڳالھ پچا سڳیندی ہے، جیلے حد کنے اتوں تے ٹپے، ولا نسے پچا سڳدے۔ ہݨ میں من سڳداں، اوکوں ماء پیو کجھ نہ آہدا، اوکوں ٻئے رشتے دار ہی پھٹا کیتی ودے ہن، او آہدن کرے جیڑھا کجھ کرے، مطلب اے آزادی ݙتی ہوئی ہے۔ تہاݙے ارد گرد یا تہاݙی فیملی، خاندان دے وچ کوئی نہ کوئی ایسا بندہ ہوندے جیڑھا انہیں چیزیں کوں برداشت نہیں کر سڳدا۔ ایندا ہک ملیر ہے، یعنی کہ بوا دا پتر تھی ڳیا۔ او جیڑھا ہے، اینکوں مسلسل آہدا ہا کہ توں ٹک ٹاک دے اتے ویڈیوز نہ بݨایا کر۔ اساں ٻاہروں سنگت ساتھ دے وچ اٹھدوں ٻہندوں جیڑھے ویلے، اساکوں لوک میݨے ݙیندے، تیݙیاں ویڈیو ݙکھلیندن ساکوں۔ ساکوں اچھا نہیں لڳدا، توں ٹک ٹاک چھوڑ ݙے، ویڈیو ایندے اتے نہ بݨایا کر۔ اڄ کل جیڑھا ٹرینڈ چلدا پئے، او ایہو ہے کہ میں اگر تہاکوں سمجھاوݨ دی ڳالھ کرینداں، تاں میݙا پہلا جواب ایہو، توں اپݨے آپ کوں سنبھال، میݙی زندگی ہے، میں جیویں اینکوں گزاراں، جیڑھا کجھ کراں، توں کون ہیں میکوں آکھݨ آلا؟ ایویں آہدوں کہیں سے آہدے، ایں مائی دا وی ایہو موقف ہا۔ او ہٹکیندا رہ ڳئے، ایں نہیں منیا۔ ہݨ ایف I R کٹیج ڳئی ہے۔ ایف I R دے وچ ایندا والد صاحب جیڑھا ہے، او مدعی بݨیا ہے۔ او ݙسیندے کہ میں گھر آیاں، اے اپݨے کمرے دے وچ موجود ہئی۔ اساں صحن وچ ٻیٹھے ہاسے، میݙا ایہو بھݨیجا جیڑھا ہے، او آ ڳئے۔ او آیا جو اے اندر لڳا ڳئے۔ اساں ہݨ سݨدے ٻیٹھوں، اوکوں آہدا پئے کہ میں تیکوں بار بار منع کریندا رہ ڳیاں، ٹک ٹاک they اتے ویڈیوز نہ بݨایا کر، لیکن توں باز نویں آئی، لہذا نہ توں ہوسیں، نہ ٹک ٹاک بݨیسیں۔ ایں پسٹل کڈھے، پسٹل کڈھ کریں ترے چار فائر مار ݙتن سی، جیڑھے کوں سر دے وچ لڳن، سینے دے وچ لڳن، ٻیا مختلف جسم دے جائیں تے لڳن، اور اے شودی جاں بر نہیں تھی سڳی۔ لہذا اینکوں ایندی ایں زیادتی دی جیڑھی ہے، او سزا ݙتی ونڄے۔ ہݨ اے ڳالھ تسلیم کریندے ہیں کہ تہاݙی لائف ہئی، تساں اینکوں جیویں گزارو ہا، گزارو ہا۔ میں ݙیہدا پیا ہمی سوشل میڈیا اتے مختلف لوگ جیڑھے ہن، تبصرہ آرائی وی کیتی پئن کہ یار دنیا جیوݨ نہیں ݙیندی، اوندی اپݨی زندگی ہئی، او جیویں گزارے ہا، گزارے ہا۔ لیکن اوں شودی کوں ݙیکھو، مار ݙتا ڳئے، کتنی معصوم لڳدی پئی ہئی۔ یار ہر کوئی معصوم ہوندے، انسان سارے معصوم ہوندن۔ میں کݙاہیں وی ایں چیز دی حمایت نہیں کھڑا کر کہ اگر کوئی تہاݙا آکھیا نہیں منیندا تاں اوندی جان گھن گھنو، قطعاً نہیں گھنݨی چاہیدی۔ اے قبیح فعل ہے، گناہ ہے، کبیرہ ہے۔ انسان کوں قتل کرݨ، اسلام وضاحت دے نال ایں چیز کنے ساکوں روک ݙتے۔ لیکن تساں جیڑھے ویلے ایں رہ ویندو، امید کیتی ونڄ سڳدی ہے کہ تہاکوں کوئی کجھ نہ آکھسی، لیکن تساں جیڑھے ویلے ایں تھیندو، پچھے ضرور تہاݙے واسطے مشکلات تھیسن۔ ولا میں اے ݙیہدا پیا ہم کہ کوڑی دنیا ہے۔ ہݨ ایں ٻال دیاں ٹک ٹاک دے اتے ویڈیوز ݙیکھو، فانوسیں والے گھر دے وچ اعلیٰ ترین فرنیچر تہاکوں نظر ہوسی، جتھاں جتھاں ویڈیو بݨیاں پئن، کار وچ، گاݙی وچ ٻہہ کریں ویڈیوز بݨیندی پئی ہے۔ لیکن تساں اے فوٹو ݙیہدے پیو، جتھاں ایندا مرڈر تھئے، جیڑھی چارپائی دے اتے پئی ہے یا ہوں گھر دی حالت تساں ݙیکھ گھنو، اے ہے اصلیت۔ او ہئی ٹک ٹاک the دنیا۔ ولا خاص کر جیڑھے ٻال، چھوہریں چھٹکریں، دھیریں دے ٻال ٹک ٹاک they اتے یا سوشل میڈیا دے اتے آئے ودو، معاشرے دے جیڑھے حدود و قیود ہن، پلیز انہیں کوں کراس نہ کرو، نہ تے تہاݙے واسطے جیڑھے ہن او مشکلات پیدا تھی سڳدے ہن۔ ہک لمٹ اچ رہ کریں، پردے اچ رہ کریں، صاف ستھرا کم کر کریں، تساں معاشرے دے اتے اثر ہی سٹ سڳدو، تساں معاشرے کوں ݙکھال ہی سڳدو کوئی نہ کوئی چیز، سکھال ہی سڳدو کوئی نہ کوئی چیز۔ اگر لڑکی مین سکرین دے اتے بھیگے ہوئے کپڑیاں نال آ کھڑے، مختصر یا تنگ کپڑے پا کریں آ کھڑسی، تو کہیں نہ کہیں کوں ضرور برا لڳسی۔ اے وقتی طور دی مشہوری ہے، لوگ واہ واہ کریندن، تساں متعارف تھی ویندو، اے سئیں فلانی ٹک ٹاکر، اے سئیں فلانی ٹک ٹاکر، لیکن اصلیت اے کائنوے۔ اصلیت ایہا ہے کہ تہاݙی زندگی ٻہوں قیمتی ہے، تساں معاشرے دا ہک اہم رکن بݨو۔ ایسے بݨ ونڄو کہ معاشرہ تہاݙا زندہ رہݨ دا حق نہ کھسے کم از کم۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، تہاݙے مال جان دی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔